ميرپورخاص کان رپورٽ ڪر رهيا سومار سميجو نفيس نگر لڳ ڳوٺ جڙيو خاصخيلي ۾ زرعي ڪمپني رچنا ايگ ايگري بزنس جي مالي هائبرڊ برانڊ پاران مرچن جي جنس 007 جو فيلڊ پروگرام منعقد ڪيو ويو جنهن ۾ رچنا ڪمپني جي general sales manager Nadeem Raza Rajput مالي brand ambassador Sohail Hameed Arain sale officer Thaddo territory Muhammad Zaman Kaloi, sale officer Kunri territory جي سرور جوڻيجو ۽ فيلڊ آفيسر شهزاد چانڊيو سميت سندس ٽيم پڻ ڄاڻايل پروگرام ۾ شرڪت ڪئي. ان کان علاوه مقامي آبادگارن يونس خاصخيلي، رئيس مرتضيٰ گشڪوري، محمد خان گشڪوري، امير امير حسن گرگيز، رانجهن چانڊيو، غلام محمد چانڊيو، اعجاز چانڊيو، محمد حسن کوسو، ناصر گجر، ڀارومل ڪولهي ۽ ٻين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي ڄاڻايل ڪمپني جي general sales manager Nadeem Raza Rajput ۽ sales officer Zaman Kaloi آبادگارن کي مالي برانڊ جي مختلف جنسن ٽماٽو، مرچ، توريون، ڪڻڪ، ڦٽي ۽ ڀاڄين جي پوکائي متعلق ڄاڻ ڏني وئي.